السلام علیکم۔ تمام ݙیکھݨ والے بھراویں کوں سلام تھی ڳیا۔ تساں ݙیکھدے پیو نادر عباس ورکر ولاگ یوٹیوب چینل۔ اڄ ہک نویں ولاگ دے نال حاضر تھئے ہیں۔ تے کل اے دیوار جیڑھی ہے ݙو کمپلیٹ کیتے ہن، تے دروازہ وی او لڳیا سامݨے جیڑھا آ پیا۔ تے اوں توں بعد اڄ اے دیوار کمپلیٹ کیتی ہے ماشاءاللہ۔ تے ول آ ڳیوں اساں اے ایریاں والی سائیڈ تے۔ اے کھدائی ہے پئی، ایریں دے اُتے تھوڑی تھوڑی مٹی پئی پئی، باقی تلے ایرے پئے پن۔ تے اے ݙیکھ سڳدو، ول اے ایریں دی کھدائی دے بعد جیڑھا ہے، اے کجھ ایرے اساں چا وی گھدن۔ اے کل اساں دروازہ لاتا ہئی، ہوں توں بعد جیڑھا اے دیواراں ہن، اڄ وی ہک دیوار لاتی ہے۔ تے ماشاءاللہ ہوا چلدی پئی ہے، گرمی تاں ہے لیکن ہوا چلدی پئی ہے، اتنی محسوس نہیں تھیندی۔ تے ہݨ جیڑھا روٹی the time تھی ڳیا، انشاءاللہ روٹی توں بعد جیڑھا مزید کم تھیسی۔ تے ہݨ نادر بھائی کول ڄلدے ہیں۔ السلام علیکم نادر بھائی۔ وعلیکم السلام، کیا حال ہے ویورو؟ ٹھیک ہے وے؟ امید کرنے کہ تساں ٹھیک ہوسو، اساں وی ٹھیک ہیسے۔ باقی کم زید بھائی تہاکوں ݙکھا ݙتا نے ساݙا۔ گرمی بڑی ہے یار، ہوا ماڑی موٹی چلدی پئی ہے، گرمی بہت زیادہ ہے۔ تے ہݨ کم آ ڳئے تلے ایریاں دا۔ باقی ݙیکھو ساݙے کم کوں، تے مہربانی کیتی کرو کہ ساݙے بھیݨیں بھرا جتھاں جتھاں ہن، اندرون ملک، بیرون ملک، جتھاں وی ساݙے ویڈیو ݙیہدے پئے وے، ساݙے ویڈیو کوں ݙٹھا کرو یار، لائک کیتا کرو، شیئر کیتا کرو۔ تے اڄ دے میں ٹاپک تے ٻیا بڑی ودامی، چلو اڳلی ویڈیو دا، کیونکہ زید نال ڈسکشن کونی کیتا۔ باقی جیڑھا نا اڳلی ویڈیو تہاکوں لازمی جیڑھا نا او ڳالھ ݙسیسوں کہ کیونکہ ساݙے کم جیڑھے لائک ہن نا، سبسکرائب ساݙا کونی، اڄ کوئی چوتھا پنجواں ݙیہاڑا کوئی سبسکرائب ہی کوئی نہیں کریندا پیا۔ تے تھوڑی جہی مہربانی کرو یار، اتنی گرمی وچ زید بھائی کم وی کریندے ہیں، ولاگ وی بݨیندے ہیں، ول وی دنیا کیا کریندے پئے ساݙے نال۔ دنیا دی صحیح کیا آکھ سڳدوں۔ ݙیکھ، تمام بھراویں کوں ایہا ریکویسٹ ہے کہ ویڈیو ݙیکھدو، اونکوں لائک کیتا کرو تے او چینل کوں سبسکرائب کیتا کرو۔ بھئی کوئی دیر تاں کونی لڳدی تہاݙی لائک شیئر کرݨ دی۔ باقی کم ݙکھاؤ زید بھائی نے کوں جیڑھا۔ اے سر، اے کم کل کیتا سے، اے سامݨے والی دیوار اڄ تھی ڳئی ہے، تے ہوں توں بعد اے ایرے کھٹیج ڳئے۔ اڄ ماشاءاللہ اے ایریاں دا کم تھیندا پئے۔ تے انشاءاللہ ضرور جیڑھا ہے پیا اڳلی ویڈیو تے تہاکوں جیڑھا نادر بھائی ہن، او وی جیڑھا کوئی سوچی ٻیٹھن، او وی تہاکوں ݙکھیسوں۔ تے باقی ساݙے چینل کوں لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو۔ اڳلی ویڈیو تک اللہ حافظ، رب سوہݨے دی امان۔